بل سؤال حق ويدينا واحد نغنصة مقع صحور وعربي صومالي بحكون نغنصة يقعد سؤال شفل مقع صحور وعربي صومالي بحكون نغنصة صحور ها صحور وحوي عربي ويا صومالي بحكون نغنصة تواف حد وقف في ساعة صحور مقع صومالي بحكون نغنصة صحور وعربي waa fiirashaday adoo ma santay kuma guuleysan qofkii labaad ee weydiin doono su'aalihii rawadaanta ah ee maanta ugu horeyn su'aal baan ku weydiinna su'aasha dad gaarisid waxa heli doonta abaal marintan mid kamid ah oo aan gacanta ku siino bal ereyga suxuur waa carabi soomaali waxa lagu yiraahdaa een ereyga suxuur een waa carabi wuxu noqonayaa نحن والله ما قام سحور سحور ما نقام سحور عربي سوالف حكول غنية ما كرني والله كسر دو حكول سميريا هديات سؤال من كويدين هديات قريتي تو حلم نطلع على مرن كم يطلع على مرن يسدو إيرجع سحور وعربي سوالف حكول غنية هرب هرب ها دو إيرجع سحور حكول غنية سوالف ها مرك سوالف حكول غنية هرب هرب حكول غنية ها هاتن نحن نقول كقول ليستي إيرجع سحور سمارة بحكون قلنا هراب بحكون قلنا هراب أي بحكون قلنا يا وحن سين تونا أول ما نتونا نقول تاجر لي وقول ليستي وهرين يو بدون بل كورهن ما نتو حكون قول ليستي إيرجع تضيع بدون وي قرن وين بل هذه قدرين كهذا يسوع عشان بل ما حاجات كي تطلع ورانا والله والله الله حكيم ده صعوت على فرمة ما نبي بقول ما كم ده بس عني أنا كاسف صعوت على فرمة رادين waxaan isku baahan inaan kaasoo xawleys aash aan ku dhawmo ma nisro dadka furuudista aan markaa isla hadaan dadku ka ilaahay halkan noo qoreen ummada kan ilaahay ba garan siiyo ereygani waa erey dad iyo badan aanay garanayn bal ma la oran karaa qofkii miyiga jooga dhaqanka miyiga Soomaalida garanaya uu garanaya habeenkii markaa la kacay suurta loo kacay hiraabti maadu kacay baa lagu oranaya suurta magaalada ugu imanaysa markaa dhaqanka miyiga ku jirtaa halkaas ka si taagan dhaqankeenii de hore dadiyo badan oo imika kaankan ahay ma yaqaanan erigan bal dadiyo gaaso kale maxaan oranayaa waxaan oranayaa de kulay marka madrasada iyo iskuulada badan meesha lagu dhigayo ba in eriyada hore de dhaqankeena hore loo sii wado de oo maadiga kale de la dhex raaciyo de in ku weynana shaqeeyaan iga horeeba ma saasama la ugu horeyn adoo magaca ku bilaabay su'aal baan ku weydiinaa su'aasha dad garatid wax heli doonta abaal marinta aan ku siino gacanta su'aashu waxa koronaysa eriga suxuur waa carabi soomaali maxaa ku noqonaya bismillaahir rahmaanir rahiim magacaygu waa abdullaahi saxmad ereyga suxuur waa carabi soomaali wuxuu ku noqonaya de waxaan maayay mala soomaali malaba isku day iyo taagramay mid kelimid aad baad maasatay aad baad maasatay sidaa cashuur hadii loo doosay sidii cali su'aal baan ku weydiinaa su'aashan haddii naga garatid waxaan ku siin doonaa awal marintan gacanta ku hayno su'aashu waxa koronaysa ereyga suxuur waa carabi soomaali maxay ku noqonaysa taa soo noqaysane yaa suxuur ereyga suxuur waa carabi soomaali maxay ku noqonaysa hayada taagar maaye yada kalmadda suxuur waa carabi soomaali bal waxay ku noqonaysa raab sharaxdo kamaradaneeyay wax weeye suxuur markii hore waa carabi waxay noqonaysaa insha Allah suxuur
ما يفر كوا كهري ما هافر وحويهن سحور شو هاد كان أدب ما تطي سؤالها تنبيع عن قبرنا في إيرج سحور وعربي سومالي سبحان غرسة هذا كمردنا يجي يفر أفرت هم نغص ما أفرت من نغص تاسو غادي افرتان يعني سويتان معاه اضبط مع صوتي كما تقول لي سين هذا السؤال من خويدينا سؤال شاد تقول لي سحر انسى ابو المري سؤال شو حكونا صح ايريك سحور وعربي بل الصومالي محكون غني ايريك سحور وكون غني هراب هراب ها هراب وكون غني اسكتي هو هراب تاس ترتمها نحن نغنى دونا ترتميه لبعض أكو قوليست أن ودينو إرجع سحور أجرتا سكا أدب مهسين هي أكو قوليست مر هرنا وحسيني إر إن هراش جاي إرجن سحور أو أه هراب أكو مهسين هي يقدون أديكو يشوف يا تذكر بدون كود إرجع سحور ويجروين وحن كتشنا بشي رمضان بركة سنيد والله سحورنا يو بالضيوع قص ما أنت إيري جاه هرب أظن معنا يسي بالكور مالي باني قرين أنت تكو تهي سومالي معك رعي ما دام وسكول دي تكو هاي دكان يين سو كل تشو سومالي معك رعي على ركع ده هو حك رعي وي. واني مالي كود عناي بان دوم لين هنا هذا هذا قف هرام ويديني وحري واحد كيمي مي بان كيمي ملونا كهادت كيميجو أف سومالي ويك وي ها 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 ده هو كي قانون تهامي يجوا في سومالي وبيصير دبي هذا هذا ما تكي عصري عايست هذا هو عصري جيبه عايست ترى هو قام يصير بس أكبر سامحين قرصة توار في سومالي كبرت أبان ولين هي سومالي كبرت ها هذا ما صرت هذا ما صرت حويا هدي له كون يرتع عصر جام دبي دبي نو قد عنه هدي له كون لكن برجي خورة وحويا هدي له كون سومالي هدي له كون إلى سوماليا إلى سياد بره إلى أنت كسوريسي وعند سومالي قوة بولها لكن أنت دبي واحد مودا إن هدي له كون حق سومالي والله قبل حيو إنجليزي إيطالياني يا هدي له كون يسواحلي أي دوسكو بكو هالليان بركا حويا حق هرت أدب نقول لي ذا لكن وحن كل دردامية وحويا إن هدي له كون شام عذا أنا هدي له دبل وقص عليو هدي له كون دقن كي وحن كور هدي أرجع سيد يقول رياح شري هدي له جيلي جبايا دي وحنا شام عذا لقول دقو سكولا دا لقول دقو وحن كور هدي له وعي جلين لسمايو بركا حويا هالك أدب لقول بهين دبل صومار جدي بلقول صنعو